او لاڑ شپه خبر ته کوم ستور مال راوړه، تازه تازه ګلونه 3-4 مال راوړه۔ سنگت، اساں جی روڈ تے آ ودے۔ کوئی پتہ کونی کتھاں ودے۔ سنگت، السلام علیکم۔ سلام تھی ڳیا۔ ساݙے یوٹیوب چینل کوں۔ یار، کوئی گنڈی تے شبراز تے یوٹیوب۔ سنگت ڳالھ سݨو، میں تہاکوں ݙساں۔ ودے تے سلام نور شبراز کر ہی چھوڑا، ٹھیک ہے۔ ودے تے پنجاب دے علاقے، میں ݙیکھو چنڳی چادر کھنڈی کھنڈائی ودے، شبران پانچ ٹنگی ودے تے سر تے نہیں ٻدھے۔ کیمرہ پیچھے۔ ہاں، کیا کرݨ؟ نہ کر۔ او بڑا پاݨی۔ مینوں ڈرین ہے۔ پاس۔ او نہ کر۔ او بچ، بچ۔ اچھا سنگت نا، میں چادر کھنڈائی ودا، شبران پانچ، چلو پانچ تے جیویں کہ جیڑھی میں چادر کھنڈائی ودا نا، ماشاءاللہ چادر نہیں پوری سویڑے پئی۔ تے عوام ݙیہدی کہ بس قمیض توں تنگ ہے، قمیض لا تے ٹیری گرمی دے وچ یار چادر کھنڈائی ودا، پتہ نہیں کتھوں مخلوق آئی ودی۔ میں کوئی پٹکا ملیا تحفے سنگت۔ ݙیکھو سہی۔ راستے تے یقین منو کوئی تھڳڑی پئی ہے سر تے ٻنھ ڳئی۔ نہیں، راستے دی تھڳڑی ہے، ݙیکھو تھڳڑی ایݙی لمبی ہن۔ توبہ خدا تو۔ انصاف کرو۔ تھڳڑی ہے۔ اے رات ہے۔ تھڳڑی ہے۔ اچھا، اور ساکوں اے پتہ کونی یار کہ علاقہ کیڑھا، وستی کیڑھی۔ او ٻکریاں ودن سامݨے۔ شبران جلو ٻکریاں کن؟ ہاں۔ سنگت اساں ویندے پئے، جے تک اساں کوں کوئی بندہ نظر نہیں آیا۔ نہیں بابو، شام تھی ونڄے، پچھے تے ولدے۔ کوفت آدھی رات تھی ونڄے، سنگت اساں بالکل ونڄݨا ہے۔ اساں اے تک ونڄݨا ہے، جے تک اڳوں اساں کوں شہر نظر نہیں آیا۔ اچھا، اچھا سنگت، شہر کوں ݙیکھ کے جانا یار۔ اذان دا بالکل ٹائم ہے پیا، شام دے اذان دا۔ اساں ایویں روڈ ڳلے ودے ہیں۔ وی چھوڑ، شبران والے چادر چس کریں دی پئی۔ مرشد، اے میوہ۔ او نہیں، او میوہ بابو۔ اے میوہ وے، ݙیکھ۔ اے کیڑھا میوہ ہے؟ او حیا خوات مار برے، نہیں میوہ۔ ہاں، کیا ہے؟ توں تاں پترے کوں کھاوݨ لڳ ڳئی ہے۔ اے پترے نے؟ ہاں تے ٻیا۔ حیا اے نہیں میوہ نہ، پتہ نہیں کس درخت ہے، سنگت میں ڄاݨدے نا۔ اچھا، اے وی میوہ ہی ہوئے۔ اے تے جویں ہے۔ ہاں، اے پتہ لڳ ڳیا کہ جویں ہے، تے اوندا پتہ نہیں لڳدا جیندے پترے ہی کھادے ڳئی۔ نہیں، سنگت سدھی ڳالھ ہے، وݙے ٹھیکیدار ہوندے۔ ہاں، سنگت روڈ تے ودے ہیں، پنجاب دے علاقے ساکوں اتنا پتہ، ضلع خوشاب تے شوالہ ہے پیا، شوالے توں نا تھوڑا ہک ٹپ کے اڳوں روڈ آ ویندے، اوں توں بعد جیڑھی وستی ہے، اوندا کونی پتہ کہ ناں کے ہے پیا۔ شاید ساکوں معلوم تھئے تاں اساں تہاکوں ݙسا ݙیسوں۔ چادر ڈھہ ڳئی، شبران اے آویں۔ مسات، او مسات، اے ݙسا ہݨ وستی کیڑھی ہے؟ نام نہیں۔ کیسے؟ نام نہیں، نام نہیں۔ نام علی۔ ابا اے ساکوں معلوم تھی ونڄے نا۔ ہݨ سنگت ساکوں وستی دا نام معلوم تھی ڳیا، کیویں تھی کہ مسات کا چادر ڈھٹی اساں چا کے ݙتی تاں پچھے۔ کیویں تاں کوئی ݙسے نہ ݙسے۔ تے کے نام ݙسو؟ نام نہیں۔ ہاں، نام نہیں علی، ہک وستی ہے، ٹھیک ہے، پنجاب دے شوالے دے نال تھی ویندے، ضلع خوشاب ہے پیا۔ تے وستی تے اساں توڑ ویندے کونے، ساݙے تے شام تھی ونڄے سنگت اساں۔ میل ٻہوں پرے، پرے تھی، میل ٻہوں پرے۔ اور سݨا سلیمو توں کتھاں کتھاں ڳئیں، دربنداں توں ڳئیاں، اتھاں جیپاں ڳݨدی رہیاں۔ اور سݨا سلیمو۔ سنگت شکر ہے کوئی وستی تے گھر شہر دے نزدیک تھی ہیں، ݙسݨ تاں لڳ ڳئی کہ انوں وستی ہے پئی۔ تے ہے حالے پرے، شبران ضد نپی ویندا کہ یار ایݙے پرے ٹر کے آ ڳئے، ہݨ وستی کوں ݙیکھ کے ویسوں۔ تے چل اساں کہ ٹھیک ہے۔ سنگت اساں نا مکمل ہݨ وستی دے وچ آئے وی ہیں تے پھر ہی ویندے۔ واپس ولے ویندے۔ واپس ہی ولے ویندے۔ کونی لبھی۔ دکان ہی نہیں لبھی تے اتھاں نا ساݙی سرائیکی دی انہاں کوں سمجھ ہی نہیں آندی تے پنجابی اساں ڄاݨ کے اتھاں ویندے ہی نہیں۔ اساں سرائیکی ڳالھ کریندے، اڳوں پنجابی ڳالھ کریندے۔ تاکہ شبران دے مان کے اساں وستی پہنچ کے۔ شبران دے لارے تے پرنے کوارے۔ سنگت شبران دی ڳالھ من کے ہݨ ہی وستی چوں اساں نکدے پئے۔ نماز پڑھی سے۔ چس ہی ہور ہے۔